مثلث مثلث. مو مو. ثا مثا مثا. مثل مثل. ثل مثل. مثلى مثلى. مثلى مثلى. لث مثلث مثلث. مثلث مثلث. مربع مربع. مو مو. مورا مورا. مرب ب. رب مرب. مربى ب ب. مربى مربى. مربع مربع. مربع مربع. مربع مربع. مستطيل مستطيل. مو مو. مس مس. مس مس. ت مست مست. طي طي. مستطي مستطي. طي مستطي. مستطيل مستطيل. ل ل. مستطيل مستطيل. مستطيل مستطيل. معين معين. مو مو. معا معا. معي معي. معي معي. معي. معين. معين معين. معين معين. معين. سداسي سداسي. سو سو سو. د سودا سودا. سودا دا سودا سودا. سي سي. سداسي سداسي. سداسي سي. سداسي سداسي. سداسي سداسي. دائرة دائرة. د د دا دا. إي دائي دائي. را دائرة دائرة. ره دائرة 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 دائرة. نصف دائري نصف دائري. ني ني. نص نص. نصف فو. نصف نصف. د دائري. د د دا. إي دائي. ري ري. دائري. ري
ري دائري نصف دائري نصف دائري نصف دائري نصف دائري بيضاوي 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 ب ب ب بي بي ضا ضا بيضا بيضا ضا بيضا بيضا وي بيضاوي وي بيضاوي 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 مكعب مكعب مو مكا كا مكا مكا مكع كع مكع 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 مكعب ب مكعب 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 شبه منحرف شبه منحرف شي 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 شب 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 هو شبه شبه منحرف من ح ري منحري منحري منحرف منحرف رف منحرف شبه منحرف شبه منحرف شبه منحرف شبه منحرف نجمة نجمة نج ما نج نجمة نجمة هرم ها را هرم هرم مخروط ما مخ رو مخروط مخروط. The complete Arabic reading and writing course for non-Arabic speakers is available now on our website. Check the link in the video description. الكتاب.com أسطوانة أس طو أسطو أسطوة أسطوة أسطوانة أسطوانة أسطوانة
أسطوانة أسطوانة أسطوانة أسطوانة أسطوانة. متوازي الأضلاع متوازي الأضلاع. مو مو مو. تا موتى. و متوا متوا و متوا. زي متوازي زي متوازي متوازي. الأضلاع ال أ أض الأض الأض. لا الأض لا الأض لا. ع الأضلاع الأضلاع. متوازي الأضلاع متوازي الأضلاع متوازي الأضلاع متوازي الأضلاع. هلال هلال. هي لا هلا لا هلا هلا هلال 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 هلال. قلب قلب. قا قل قلب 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 قلب. ثماني ثماني. ثو ثما ثما ثماني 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 ثماني